نه سائين، يو اي اي ۾ هاڻي هنن جي حڪمرانن به نوٽيس ورتو آهي. هنن جي سماجي دٻاء آهي، تمام گهڻو سماجي دٻاء آهي، ڇو ته آس پاس جي ملڪن ۾ مادي جيڪي معاشي حالتون آهن، مادي حالتون آهن، ان ۾ تمام گهڻي ماڊرنٽي اچي وئي آهي. جديد شهر ٺهي ويا آهن، زبردست هاء ويز آهن، ماڻهو پڙهي پيا آهن ۽ خوشحالي آهي. جيڪي ماڻهو اٺ هلائيندا هاڻي ڪيمريز ڊرائيو ٿا ڪن. ان ڪري جيڪو سعودي جو قبائلي بدو آهي اهو ان تيز رفتار ترقي کان گهڻو پوئتي رهجي ويو آهي. حڪمرانن کي خبر آهي جيڪڏهن ماڻهن کي ساهه کڻڻ نه ڏبو، هن قسم جون آزاديون گهمڻ ڦرڻ جون، ڊرائيو ڪرڻ جون، ڳائڻ جون ۽ ڊانس ڪرڻ جون نه ڏبيون، اهي ڦاٽي نڪرنديون. سعودي حڪمران پنهنجي عوام کان خائف آهن. سواء فوجن جي پنهنجي ملڪ ۾ گهمي به نه ٿا سگهن. اهي فوجون وري اسان کان ورتيون اٿئون ٻڌايو. سعودي حڪمرانن جا معاف نه اسان وارا حڪمران. توهان کي خبر نه هوندي، مون کي خبر آهي. تنهن ڪري هو سخت دٻاء جو شڪار آهن. ان ۾ ان قسم جي چينجز انهن جي قبائلي اسٽرڪچر کي ڪو چينج نه ڪندي. جيڪڏهن چينج جو فينومينا اهي آهي ته موڊ چينج ٿيندو. پيداوار جا مادي ۽ معاشي جيڪي ذريعا آهن اهي جيسيتائين چينج نه ٿيندا، صدين کان وٺي هي سماج ان قسم جو آهي، اهو موڊ چينج ٿيندو ته پوء ئي چئبو ته سماج چينج ٿيو آهي. موٽر سائيڪل سڄي دنيا ۾ اچڻ لاء اهو سماج چينج ٿيو. سر.